اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین، سلا و رحمت برکت دلوان یا خدا لسر و توانبه گلی گهدار او باورمندین هجا و برومد. بله گلی باورمندین هجا بگومان قرآن پیروز حکمی در باستار حتی قیامته و لسر ما باورمندان فرض و لازمه که ام قرآن پیروز فهم بکن به اوایه که راستی وان حقیقتان در باس جیانا خواه بکن. لورا به تطبیق کردن حکم قرآن پیروز به فهم کردن حقیقت قرآن پیروز جیانا می دنیا و آخرت خوشت به و گشت به. ام چخاص جوان حقیقتان دور بکون ام او قاس راست فلاکت و بلا و مصیبت آورن و ام حق بکن. خدای دلوان روژه که زیوترین ما بزورین تبالون حقیقتان و وان حقیقتان راستیان مبدت فهم کرن و زانین دا که ام زیوتر جوان فلاکتان جوان نخوشیان خلاص ببن. لورا دین خدا دین حقوقیه، دین خوشیتیه، دین عدالته، دین براتیه، دین خیره و خوشیتیه. خدای دلوان وان راستیان مبدت زانین و بدت فهم کرن انشاءالله. گلی باورمندان جه سوره لقمان خدا حسبی که ده صحبت ما بردوام به ام گهشتنا آیتا 25 ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل الحمد لله بل أكثرهم لا يعلمون. یا رسول یا محمد گر تو جوان مشرکان بپرسی، تو جوان کسین کو حقیقتان انکار دکن قبول ناکن بپرسی من خلق السماوات والارض کیه خلق آسمانان و ارده گریه، یعنی اوی که آسمانان و ارده آفران دیه خلقان دیه کیه. گر تو جوان بپرسی لیقولن الله دی او ببیجن خدایه، یعنی دیگل مشرک بونا خواه دیگل انکار کرنا خواه حقیقت جی دیسان جی ده مجوان وره پرسین دی بیشن خدای خالق ارض و آسمانان لارا دزانش قوت واندره و بخواه چه نبونه. قول الحمد لله تو بیجه یا محمد همش خدا را به چقاس بسن هنش خدا را به کووی حقیقتی و بخواه اطراف کر وی راستی و بخواه آنی زمان و بخواه گود. بل اکثرهم لا یعلمون بلکه پروانا کی مستحق حمده کی لایق حمده نزانن، یعنی حاشا جیانه که وکا حیوانی دجین ملحظه ناکن نافکرن کی بی ارض و آسمانان چه کریه ای کو وان مخلوقات مزن چه کریه او مستحق عبادت مستحق تسبیح و او لایق تمام تشتی باش و قنج و لایق تبای پسنان پرانی آوان جوان حقیقتان محرومن و بیپارن. آیتا 26 لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد. لله جخدا تنی رای ما في السماوات والأرض تشتی کد ارض و آسمان دایه جی خدا تنیره، یعنی تبی خدایه خدای آفرینه روان خواه وان اوی وان تقدیر دیگه تدبیر دیگه خودی دیگه و خستیه وی سازومانه وی دوزن خدا تنیه پای تو کسی دوی چی کرنه دا تنیه. این الله بگو من خدا هو الغنیو خدا دولمنده جتوای مخلوقات خواه پیدوی یا خدا احتیاجی یا خدا به آلیکاریا تو کسی تنیه و آلیکاریاوی به تو مخلوق تنیه. خدا به سر خواه توای تشتان خلقان دیه آفران دیه و خودیتی لوان کریه و لوان دیگه. الحمید یعنی المحمود فی الدنیا والآخره خدای در دنیا و آخرت دا تی پسنداین تی پسنداین لسر ذات خواه تی پسنداین لسر مخلوقات کو چه کرنه توای تشتی کو آفراندنه ایجاد کرنه و لسر وان تمام تشتان خدای تی پسنداین تی حمد کرن
یا ربی تو مجوان کسین کو پس نتددن حمد تدکن تو مجوان بگرینی و ملائک رحمه خواه بکی دری خیرج مرا بکی حفظامه جی شر خرابان بکی و رجع قیامت جی ملائک شفاعت حضرت محمد مصطفى بکی و دل می جنگرتی به نور ایمان و قرآن روناهی بکی یا ربی تو قادر توای تشتانی آمین والحمد لله رب العالمین.